لسبیلہ ءِ پدمنتگیں تحصیل لاکھڑ ءِ دمگ محمد گدور گوٹ ہڑاڑی ءِ یک کڈک ءِ دروشم ءَ اسکولے، یک ٹیچر ءَ وتی راج ءِ درد وتی سینے ءَ زرتگ ءُ گوستگیں 16 سال ءَ چہ چکاں رضاکارانہ وڑا وانینگ ءَ اِنت۔ ہڑاڑی تحصیل لاکھڑ ءَ چہ 40 کلومیٹر دور اِنت۔ زمستان بہ بی یا گرماگ، چک ہمک روچ کڈکیں اسکول ءَ وانگ ءِ واستہ رونت۔ لسبیلہ ءِ پدمنتگیں تحصیل لاکھڑ ءِ دمگ محمد گدور گوٹ ہڑاڑی ءِ یک کڈک ءِ دروشم ءَ اسکولے، یک ٹیچر ءَ وتی راج ءِ درد وتی سینے ءَ زرتگ ءُ گوستگیں 16 سال ءَ چہ چکاں رضاکارانہ وڑا وانینگ ءَ اِنت۔ ہڑاڑی تحصیل لاکھڑ ءَ چہ 40 کلومیٹر دور اِنت۔ زمستان بہ بی یا گرماگ، چک ہمک روچ کڈکیں اسکول ءَ وانگ ءِ واستہ رونت۔